بیرغ رپیدل دا ممکن دا ممکن دا ممکن امارت براتل دا ممکن دا ممکن دا ممکن هندوکش خپل دل دا ممکن امریکا ماته دل دا ممکن امریکا ماته دل دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن بیرغ رپیدل دا ممکن دا ممکن دا ممکن امارت براتل دا ممکن دا ممکن دا ممکن هندوکش خپل دل دا ممکن امریکا ماته دل دا ممکن امریکا ماته دل دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن بیا شرعی نظام راځي بیا زړه الهام راځي هڅ قرار یې ټیټ کړلو وخت د انتقام راځي وخت د انتقام راځي خپل وطن خپل ول دا ممکن دا ممکن بیرغ رپیدل دا ممکن دا ممکن دا ممکن امارت براتل دا ممکن دا ممکن دا ممکن هندوکش خپل دل دا ممکن امریکا ماته دل دا ممکن امریکا ممکن دا ممکن دا ممکن یاد طالب جان غشی اور پر جهان غشی مات شو امپراتور دلتا وی خړل طوفان غشی وی خړل طوفان غشی هر طاغوت ټټ دل دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن